بسم اللہ الرحمن الرحیم۔ من عبدالباقی جاپان چہ دشت کڈان ءَ ہمراہداری کنگا ہاں برمش دیوان ءِ واسطہ کہ مرچی منی دیما نشتہ، اے ہستی ہستیں وتی تعریف ءَ وت بکن۔ کہ من جست کناں لوٹاں کہ آ وتی تعریف ءَ بکن تو نام ءَ بگوشی۔ ناکو تو بگوش تئی نام کئے؟ نام بائیان۔ واجہ بائیان، ما ترا ہمے جست ءَ کناں لوٹاں کہ تو ساریا زندگی چہ وڑ، انو زندگی چہ وڑا گوازینگا ہاں؟ تئی جند ءَ ساریا زندگی وشتر بوتگاں گوازینگ ءَ، انو وشتر بوتگاں؟ ساریا وشتر بوتگاں، انو وش نہ ایں۔ چہ وڑا وش نہ ایں؟ مطلب ساری زندگی چہ وڑا وش بوتا، انو چون وش نہ ایں؟ انو زندگی زیادہ کاربار لوٹی، او وقتی زندگی ءَ اے مال چارینتا و مرگ کشتا و ہمدا وتی زندگی گوازینتگاں۔ نوں کار لوٹی، یکی دگہ سرکار نوکری نبی، دگہ کارباری نکاں شریں، آئی لاپ دنیے۔ وقتا کم کم کیں گزارہ، یکی کنڈکی کشتا یہ گزارہ بوتا۔ و مچی آمینی نایا یہ گزارہ بوتا۔ نوں چشیں گزارہ نبی، نوں دگہ یکی سرکار نوکری نبی، دگہ مزنیں کار نکاں، یہ گزارہ نبی۔ نوں زر نوں گیشتریں، بلے نوں اسے کار کسے مانگائیں۔ کل واجہ بائیان، من ترا یک جستے کناں لوٹاں، ساریا شما ورد و وراک وقت زمانہ تو ورد و وراک چے وڑیں وارتا؟ ورد و وراک وڑا نا بوتگاں، سوریں نان شیر بوتگاں، لوجریں ماہی بوتگاں، و دگہ کنار، و کلیر وقت کلیر، کنر وقت کنار، نائیگا آمینا نا، ہمیش بوتگاں ملک گزارہ کتا وارتا۔ اچھا بائیان، تو منا بگوش کہ شما آ ٹیم با وقت زمانہ چے وڑیں ورد و وراک وارتا؟ ورد ور ہمیش نا، ہمے ناو لوجر و ہمے سورو نان و شیر، ہمے بوتگاں مردم وتی گزارہ کتا۔ ہمے نا، کلیر ٹیم کلیر، کنر کے کنار، و ہمے گزارہ بوتگاں مردمانی۔ بغیر گڑیالا چون ٹیم زانتا؟ ٹیم زانتا کہ ما ساہگ چارتا، روچ کہ مہر بوتا ما چارتا کہ نیمروچیں، و پدا کہ چکرتا ما اشتا ظہریں، عصریں، و ہمچی روچ جن ما چاراں کتگاں۔ زانتا ساہگ چارتا، روچ چارتا، ما زانتا اے ٹیم نیمروچیں، بیگاہیں، زانتکاری ہمے بوت۔ جستے کناں کہ بائیان، موشاں تئی اولاک چی بوتگاں؟ اشتر بوتگاں، ہر بوتگاں، دگہ اولاک نہ بوتا۔ بغیر گڑیالا ٹیم زانتا، اے علم کجا چہ سکتا؟ اے علم ہمیشہ ترجمہ سرا من سکتگاں۔ اے کار اے وڑی بی، آ کار اے وڑی بی، تو ترجمہ کتا۔ کہ بلوچی ماہ و روچے وڑا زانتگاں؟ بلوچی ماہ ہمیشہ دگراں گوشتگاں، مارا گوشتگی گوں، و سرکاری ماہ چو مارا دگراں گوشت۔